صوبائی وزیر ہزانہ میر شعیب نوشیروانی ءِ سروکی ءَ بلوچستان ریونیو اتھارٹی ءِ یک اہمی دیوان بیتگ۔ دیوان ءَ صوبہ ءِ ٹیکس وصولی ءِ نظام ءِ تفصیلی جائزہ زیرگ بیتگ۔ آہاں گیش موثر جوڑ کنگ ءِ جتائیں تجاویز ءِ سرا غور کنگ بیتگ۔ اے موہ ءَ وزیر ہزانگ میر شعیب نوشیروانی ءَ گوشتگ، بلوچستان ءِ ٹیکس کلیکشن نظام جدید تقاضیاں چہ ہم آہنگ جوڑ کنگ ءِ واستہ موثر ءُ ٹھوس گامگیج زورگ المی۔ نیشنل پارٹی ءِ مرکزی فائنانس سیکرٹری حاجی فدا حسین دشتی ءِ کتاب لنگاسی سے واشنگٹن تک ءِ دومی بار ءِ دیمدرائی مراگش نیشنل پارٹی ءِ ضلعی سیکرٹریٹ کیچ ءَ برجم دارگ بیتگ۔ مراگش ءِ مہمان ہاس نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ بیتگ۔ ضلع کشمور ءِ کشکر ءِ دمگ ءَ ساعت ءِ بندات بوگ ءِ ہمراہی ءَ لوگاں گیس ءِ لوڈ شیڈنگ ہم گیش بوتگ۔ گیس پریشر ءِ کمی ءِ سبب ءَ مہلوک تکانسر اِنت۔ لو پریشر ءِ سبب ءَ گیس چولانی زور ورگ ہڈ کنگ ءِ جیڑہ پیش آہگ ءَ اِنت۔ مہلوک سوچگی دار کارمرز کنگ ءَ لاچار اِنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ واشنگٹن ءَ تیرگواری ءِ ویل ترندیں لبزاں ایر جتگ ءُ گوشتگ کہ پاکستان ہم ہمے رنگیں ارشانی دیمپان اِنت، ایشی ءِ روابط افغانستان ءَ گوں ہست اَنت۔ گوستگیں بازیں دہکاں پاکستان ہمے رنگیں ناشرکاری ءِ آماچ اِنت۔ توانائی بنجاہی وزیر اویس لغاری ءَ گوشتگ، مزن وزیر ءِ سروکی ءَ درستیں پڑاں گہتری ءِ واستہ گامگیج زیرگ بیگ ءَ اِنت۔ مہلوک ءَ ابید اوشت لین دیگ اولی ترجیح۔ مراگش ءَ تران کنان ءَ اویس لغاری ءَ گوشتگ کہ وزارت توانائی اصلاحات ءِ ایجنڈا ءِ سرا کار کنگ ءَ اِنت۔ ملک ءَ ہفتہ وار گران نہادی 0.73 درسد ءِ گیشی بوتگ۔ سالانہ بنائی گران نہادی 4.32 درسد داں سر بوتگ۔ بنجاہی ادارہ شماریات رپورٹ ءِ ردا گوستگیں ہفتگ ءَ 14 وردنی چیزانی نہاد گران، 12 نہاد کمی ریکارڈ بوتگ، چوشکہ 25 وردنی چیزانی نہاد محو کمی بوتگ۔ رپورٹ ءِ ردا چماٹا 28 درسد، پیما 10 درسد، آلو 4.58 درسد داں ارزان بیتگ۔ حب ءَ رکشہ مالکاں گوشتگ، اے رکشہ مئے روزگار ءِ وسیلہ ءَ، ما تیوگیں روچ ءَ رکشہ چلائینی وتی چکانی لاپ ءَ کشیں۔ مئے رکشہ انتظامیہ ءِ تحویل ءَ زرتگ ءُ مئے چک شد ءُ گژن ءِ آماچ اَنت۔ آہاں گوشتگ کہ ما قانونی ضابطہ ءَ آہگ ءَ تیار ایں۔ انتظامیہ ءَ چہ دزبندی ایں کہ مئے رکشہ مارا واتر بدیاں۔ وزیر قانون سندھ ضیاء لنجار ءَ گوشتگ کہ کراچی ٹریفک ءِ نظام 20 درسد ہم درست نہ بیتگ، ایشی ءِ گہتری ءِ واستہ مارا اپوزیشن ءُ عوام ءِ کمک لوٹی۔ سندھ اسمبلی ءِ دیوان ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ آئی ءَ گوشتگ، کراچی ءَ جرمانہ شہریانی تحفظ ءِ واستہ جنگ بیتگ۔ موٹر سائیکل ءَ چار چار چک برگ، ہیڈ لائٹ نیست کہ ہمیشی ءَ ایشی ءِ سرا چالان ءِ زر باز ءَ، بلے وصولی نیست۔ حکومت قومی اسمبلی ءِ کورم سرجم کنگ ءَ سرجم ءَ بے سوب بیتگ، چرشی ءِ سبب ءَ دیوان معطل کنگ بیتگ۔ قومی اسمبلی ءِ دیوان ءِ بندات ءَ اپوزیشن باسک ءَ کورم ءِ نشاندہی کتگ۔ کورم سرجم نہ بوگ ءِ سرا اسپیکر سردار ایاز صادق ءَ قومی اسمبلی ءِ دیوان ءِ کاروائی معطل کتگ۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ گوں اپوزیشن ءِ سینیٹرز ءُ اراکین قومی اسمبلی ءِ اہمیں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ اسپیکر ءَ اپوزیشن اراکین ءَ وش اتک کتگ ءُ گوشتگ کہ سیاست ءَ پد براتی ءُ رواداری رشتہ قائم بیگ لوٹی۔ آئی ءَ مذاکرات ءِ ردا جیڑہانی گیش ءُ گیواری ءِ سرا زور داتگ۔ سپریم کورٹ ءَ موسم سرما ءِ تعطیلات ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ تعطیلات 18 دسمبر سال 2025 ءَ بگر 31 دسمبر سال 2025 داں بنت۔ آمیدگس یکم جنوری سال 2025 ءَ دوبر پچ بنت۔ تاہم تعطیلات ءِ نیام ءَ سپریم کورٹ ءِ کارگس پچ بی ءُ زوت نوعیت ءِ مقدمہ گوشدارگ باں۔ تربت ءِ تحصیل تمپ ءِ دمگ گومازی ءَ دو روچ ساری ءَ لوگ ءَ چہ جبری گار بیوکیں عمران نادل ساکن گومازی ءِ لاش دست کپتگ، ہما کہ تیر جنان ءَ کشگ بوتگ۔ دومی نیمگ ءَ تربت ءِ دمگ گیات ءِ نزیک دو مردمانی لاش دست کپتگ۔ چمن ءَ پاک افغان بارڈر 1.5 ماہ ءَ چہ بندے، چرشی سبب ءَ دو نیمگی تجارت ءُ افغان ٹرانزٹ ٹریڈ سرجم ءَ بندے۔ بنشون ءِ ردا باب دوستی گیٹ ءَ افغان مہاجرین ءِ انخلا برجاہ اِنت، جبکہ سیمسر ءِ سرا سیکیورٹی ترندیں انتظام کنگ بیتگ اَنت۔ سندھ ہائی کورٹ ءِ آئینی آمیدگس ءَ 27می آئینی ترمیمی آمیدگس ءِ ججانی تقرری ءِ ہلاپ درخواست ءِ سرا بنجاہی بینچ ءِ چیف جسٹس ءَ ہوار ایدگہ ججانی نوٹس شنگ کنگ ءِ نکتہ ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ سندھ ہائی کورٹ ءِ آئینی بینچ ءَ 27می آئینی ترمیم آئینی آمیدگس ءِ ججانی تقرری ءِ ہلاپ کیس گوش داشتگ۔ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ مزنیں کمی ءِ گمان اِنت۔ 1 دسمبر ءَ چہ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ 6 کلدار 35 پیسہ 1 لیٹر داں کمی بیت کنت۔ بنشون ءِ ردا پیٹرول ءِ نہاد 3 کلدار 37 پیسہ 1 لیٹر، جبکہ I S P diesel نہاد ءَ 6 کلدار 10 پیسہ 1 لیٹر کمی ءِ گمان اِنت۔ حکومت ءَ I am F ءِ یک دگہ اہمیں شرطے سرجم کتگ، گریڈ 17 ءُ برزی افسران ءَ وتی اثاثہ ءِ ظاہر کنگ ءِ پابند کتگ۔ بنجاہی وزارت ءُ صوبائی محکمہانی افسران I am F ءِ زد ءَ اتکگ اَنت۔ بنگلہ، ماڑی، پراپرٹی، گاڑی، کیش ءَ ہوار درستیں اثاثہانی تفصیل دیگ کپیت۔ درستیں سرکاری افسران ءَ ہمک سال وتی اثاثہانی لسٹ ایف بی آر ءَ دئیگی اِنت۔ جیکب آباد ءِ تحصیل گڑھی کھیرو ءَ سیاہکاری ءِ بہتام ملزم وتی لوگ بانک ءُ ورنا جتگ کشتگ۔ پولیس ءِ ردا ملزم قادر بخش ءَ تھانہ میران پور ءِ دمگ ءَ تیرگواری کتگ ءُ اللہ بخش نامی ورنائی جتگ۔ ڈائریکٹر جنرل ہیلتھ سندھ ءِ شنگ کتگیں رپورٹ ءِ ردا گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ ڈینگی ءِ 260 کیس رپورٹ بیتگ۔ سرکاری اسپتال ءَ 43 ءُ پرائیویٹ اسپتال ءَ 34 نادراہ داخل بیتگ اَنت۔ ہانگ کانگ ءِ جہمنندی کمپلیکس ءَ آس لگگ ءِ سبب ءَ 94 مردم بیران۔ ہانگ کانگ ءِ گوریچانی دمگ ءَ آس لگگ ءِ ویل پیش اتکگ۔ آس مزنیں ماڑی ءَ لگتگ، گیشتریں بلاک آس ءِ زد ءَ اتکگ اَنت۔ ویل ءَ 94 مردم بیران، 250 بیگواہ اَنت۔ ماڑی ءَ سرچ آپریشن برجاہ اِنت۔ روکن ءَ سی سی ٹی وی ءَ اے ندارگ پیش داشتگ اَنت۔ اسرائیلی فورسز ءَ مقبوضہ روکپتی کنارہ ءَ دو فلسطینی شہید بیتگ۔ اے ہما وہد ءَ شہید کنگ بیتگ اَنت۔